و لوکل سطح ءَ بازیں سیمینار و اے وڑیں مراگش بوتگ اَنت۔ تو مراگشانی آسر ہمیش بوتگ کہ پہ ہمے بنیاد ءَ کہ بلوچی لبزانک و زبان بلوچ راج ءِ راجی زند ءِ اڑاندان ءِ گیش و گیوار ءِ راہ و در بیاہاں، دیما بیاہاں۔ تو مروچی دیوان ہما سلسلہانی یک کڑی یے۔ تو اے سلسلہ ءَ دگہ زیادہ ہبر وان کنگ نہ لوٹاں کہ ہمے کتاب ءِ واجہ و بانکانی بیویانی کہ بلوچی کسہ ءِ سرا آہاں وتی ریسرچ پیپر یا پٹ و پول کتا، آوائی توکا مان انت، آہانی حوالہ دگہ وضاحتی گپ ءِ ضرورت نہ انت۔ کسہ چہ بندات ءَ لکھاں سال گوں انساناں ہمراہ انت۔ انسانی زند ءِ مختلف تک و پہناتاں، مختلف بنگپ، مختلف موضوعاتانی سرا کسہ است انت۔ درائیں دنیا ءِ راجانی کسہ ہماہانی چاگردی یا ہمے زندمان ءِ عکس انت۔ ہمے وڑا بلوچی یا بلوچ راج ءِ کہ چاگرد ءَ ہر یک کسہ ءِ کہ یا داستانے جوڑ بوتگ، آ و ہماہانی تب و میل ءِ نشاندہی ءَ کنت۔ بلوچانی کرا جن و بلاہانی کسہ، جنگ و بجنگانی کسہ، ہور و رامین ءِ کسہ یا مرگ و مالداریانی حوالہ ءَ کسہ است انت کہ بلوچی زندمان ءِ جوانیں نمونہ انت۔ اے کدی بندات بوتگ انت، چون بندات بوتگ انت، پرچا بندات بوتگ انت؟ یک جہدے ہمیش انت کہ ہمیشانی ہما بنزہ درگیجگ بہ بیت، بلے تنی وھدی کسہ ءِ حوالہ ءَ چوشیں خاصیں یا سائنٹیفک ریسرچے نہ بوتگ کہ کسہ کجام عہد و سماہاں، قیاس آرائی کہ است انت، بلے کجام عہد و کجام وہد ءَ انسان ءَ اے ضرورت محسوس کتگ کہ اے وڑیں کسہ بہ ٹاہینیت۔ تو